Très bien. Très bien. Alors, attaquez l'obstacle. Les deux jambes. Appui. Tac. Action. Très bon. Voilà. On descend. Bien. دائما الرجاء ديالكم. Il est 8h05. Nous sommes à l'Institut royal de police de Kénitra. Déjà debout depuis quelques heures, les agents des différentes unités démarrent leur journée en trombe. Les entraînements se suivent et ne se ressemblent pas. 1, 2, 3, 4, 5. Le temps d'un exercice en conditions réelles, ces agents de la division de la protection rapprochée ont troqué leur treillis contre des costumes cravates. دابا عنده العمليه ديال الكمين كمين لاغريسور اللي هو المعتدي عادي يجي يخرج لنا من هنا انتم في اطار غاديين في عادي فاذا به كاين واحد المعتدي فالسياره الثانيه ديال الحمايه ديال لا بروتيكسيون رابروشي عاد تجي باش دير ليه بلوكاج على فواتير لي كونديكتور جو بارل دي كونديكتور الدور ديالك هو انك توقف هذيك السياره من بعد تيجي لا ميتريز الى نوتراليزاسيون ديال لاغريسور Très bien, مفهوم. إذا بقينا دابا لومبلاسمون فين غنديروا العملية. يتم الاختيار ديال العناصر ديال الحماية المقربة على معايير محددة منهم الصفات البدنية والخلقية la concentration, la vigilance pour affronter les risques. Nous sommes préparés pour affronter le risque. On dit que le risque zéro n'existe pas. l'anticiper et le gérer reste possible. Alors تنبريباريو هاد الناس وتنوجدوهم باش يكونوا في المستوى المطلوب باش يمكننا يجيريو لا ميسيون ديالهم على احسن ما يورا. Pour leur prochaine mission, la barre est placée très haut. Il faudra assurer la sécurité rapprochée de centaines de hautes personnalités invitées à la conférence sur le climat à Marrakech. Pour le moment, tout se passe bien. Abdelghani Renno est fier de ses hommes. ممتاز ممتاز ممتاز. نورمالمون شحال خاص ديال لونطرينمون باش يوصلوا لهذا نبقاو تيكون بارفي تيكون بلان بارفي خصنا نبقاو نعاودوا فيها واحد 300 400 1000 fois 1000 fois. On est ici pour travailler. Durant les séances d'entraînement, les agents de protection rapprochés doivent se préparer à toutes les éventualités. Chaque membre a une tâche bien précise. L'objectif est d'assurer une protection à 360 degrés. Pour cela, tous les gestes doivent être réglés comme du papier à musique. Dans ce genre de mission, l'erreur n'est pas tolérée. Progression. السيناريو ديال اليوم كاين 406 في ان باركينغ. ال 406 انا غادي نوريكم فين كاين، ما غاديش نوريكم المحتوى اللي كاين فيه. لانترفونسيون غتكون في لو كوفر. بغيت لو كوفر يتحل ا ديستونس، يتطريطا بريون اكس حتى تشوف لو كونتوني واش كيشكل شي خطوره ولا ما كيشكل شي خطوره. Les démineurs ne sont pas en reste. À quelques semaines de la COP22, cette autre unité d'élite a pris toutes les mesures nécessaires pour assurer la sécurité de l'événement. كاين اضافه في عدد التقنيين ديال المتفجرات، كاين اضافه في العتاد، كاين باش نغطيو الكوب 22 اللي غادي يكون في مراكش، ولكن في نفس الوقت نبقاو دائما مغطين جميع التراب الوطني. التمرين اللي كاين اليوم هو هذا. عندنا حقيبه مشبوعه بطبيعه الحال. لي تكنيسيان
ما عارفينش دو كوا ساجيتيل على الانتيريور، ولكن هما اللي خصهم يقولوا لي. الشنطه كتبان فارغه ولكن فيها ما هو شبيه لقنبله. L'exercice peut démarrer. La première étape, assurée par une équipe robotique, consistera à ouvrir le coffre de la voiture pour en extraire la valise. Deuxième étape, tenter de découvrir le contenu de la valise à l'aide de rayons X avant de procéder à son démantèlement. Stop, stop, stop. Dernière étape, collecter tous les indices qui permettront à d'autres équipes de faire une reconstitution du contenu de la valise et de l'analyser. Une telle intervention nécessite en moyenne 5 heures. Pendant ce temps-là, Marrakech se fait belle pour accueillir ses invités à l'occasion de la COP22. Plusieurs chantiers écologiques et d'embellissement sont en cours. Aménagement de jardins, modernisation de l'éclairage public, mise à niveau des routes. Pour assurer la sécurité des milliers de participants à cet événement, la Direction générale de la Sûreté nationale n'a pas lésiné sur les moyens. Pas moins de 500 véhicules et motos seront mobilisés pour cette grand-messe. Ce n'est pas tout. La DGSN a également inauguré dans la ville ocre une nouvelle salle de pilotage et de coordination, la troisième après celle de Rabat et Salé. D'accord, وفي شادع في اليسرين ياك صافي سيدي هما الشرطة غينتقلوا لعندكم. شكرا على الاتصال. كما تشوفوا بالنسبة للصف الأول اللي كاين مجموعة ديال الموظفين اللي مكلفين بالمراقبة بالكاميرات عبر مختلف المحاور ديال المدينة وكذلك النقاط الحساسة اللي تتعرفها المدينة تتطلب متابعة خاصة. تتم التتبع عبر شاشة كبرى اللي هي مقسمة على حسب العدد ديال الكاميرات اللي هما كاينين في المدينة. كذلك أمامنا شاشة أخرى اللي هي تتبين الخريطة الطبوغرافية لمدينة مراكش، يعني تتبين المواقع ديال الرموز ديالنا اللي تتغطي المدينة بخصوص الوحدة المتنقلة لشرطة النجدة. احنا الآن تنتواجدوا بالقاعة المخصصة للخطوط 19 اللي تتشوفوا مزودة بأحدث التقنيات اللي تتمكننا باش نتعرفوا على المكان ديال الشخص اللي نادى على القاعة ديال القيادة والتنسيق. كذلك تبان عبر الشاشة تيبان الرقم ديال الهاتف ديالو، وتمكننا هذا واخا انقطعت المكالمة مثلا على حسب الطبيعة ديال التدخلات باش نرسلوا أقرب رمز وحدة، أقرب رمز لعين المكان. Tous ces opérateurs ont bénéficié d'une formation spéciale. En plus de l'arabe, ils maîtrisent le français, l'anglais et l'espagnol. دراج 6 مباشرة شريف الصين المقابلة للمقاطعة الحضرية. كاين تبادل عرفي بالمكان. مركز ذاتي شحال المكان. Retour à Kenitra, à l'Institut royal de police. Ce jour-là, nous retrouvons Abdelghani Renno et son équipe au stand de tir, munis de leur Beretta 9 mm. En voiture. Très bien. فت السلاح ديالك سي بي اس كونترول بيرسونيل دو سيكوريتي. نزع الخزنه تقطيع السلاح كليك كلاك ارمالي توي. بحكم العمل ديالنا تنقوموا بهذه الرمايه ديال الرمايه الاحترافيه اللي تسمى رمايه القتال القريب.
سي ان تير ديناميك اللي تكون فيه حركيه انستانكتيف اي رياكتيف اي دونجاجمون فهو ديال الاشتباكات وحنا العمل ديالنا هو صد الخطر. Là aussi, l'unité de protection rapprochée doit parer à toute éventualité. Il touche لان التير ديالنا سي بوانتي توشي فوالا سي با ان تير دو بريسيزون. الرمايه ديالنا ماشي الرمايه ديال التسديد الدقيق، فالرمايه ديالنا ديال الحمايه المقرره اللي هي بروفيسيونيل الفو توشي وعاد نبعدوا لنا الخطر. Pendant ce temps-là, une autre équipe de la même unité est en pleine préparation physique. غادي نحاولوا نشوفوا كيفيه تصدي الضربات خصوصا الضربات المباشره باليد. اذا الضربه المباشره باليد غادي نشوفوا من خلال السيد المؤطر طريقه وكيفيه تصدي مثل هذه الضربات. الضربه المباشره باليد. اذا ضروري نقصر المسافه باش يمكن ليا تصدي الضربه. يد اخرى دائما اعطيه اشاره باش يعطيك اليد الاخرى. طيب هنا مباشره لحظه ديال التوجيه باش نحاول تنضيق المسافه بيني وبين الخصم نقرب عنده. اذا تنضيق المسافه تنتحكم في اليد اللي هي كتحمل العصا وبالتالي كنحاول واحد القوه انني تنجذب الخصم مباشره الارض. دائما نتحكم في اليد اللي هي كتحمل العصا. اذا في هذه اللحظه ممكن انني كنحيد الاداه غتشكل خطر عليا تنلقيها ومن بعد دائما بعد طرح الخصم ارضا تنتحكم فيه كليا. الهدف من هذه التمارين الرياضيه هو اولا كسب ثقه بالنسبه للشرطي، يعني خصو يثق اولا بالنفس ديالو وكذلك باش يكون مؤهل بدنيا من اجل تصدي المختلف المخاطر اللي ممكن ان تهدد يعني نفسه او تهدد الغير، وخاصه على ان العناصر اللي كيشكلوا لنا النخبه واللي كينتموا بطبيعه الحال للمصلحه ديال الاسفار الرسميه لحمايه الشخصيات. La journée est loin d'être finie. Cette fois-ci, nous retrouvons nos agents d'élite sur les bancs d'une classe. جميع العيون كتكون مركزه علينا حنا الشرطي. يمكن مواطن عادي يدير واحد التصرف عادي لا يثير الانتباه، ولكن الشرطي يثير الانتباه. في حياتنا الشخصيه الشرطي كتكون غادي لدارك والناس كيشوفوا فيك واش نهاز الى غير ذلك، وهذا مهم جدا. وهنا غنرجعوا نهضروا على السلوك ديال الشرطي. المغرب غيعرف استقبال واحد المجموعه من الدول، واذا الصوره ديال المغرب الان في الواجهه، وبالتالي الشرطه كباقي الفعاليات والمتدخلين في هذا المجال خاص يكونوا واعيين بالدور اللي كيلعبوا التواصل. Fin des cours. Avant de poursuivre leur programme de la journée, un petit moment de répit pour nos agents. بحكم المهمات ديالنا بعض المرات ما كنحتاجوش اننا نتواصلوا عن طريق الكلام وهذا ما تيخليه لنا الا اننا كنسجموا مع بعضياتنا في اوقات الفراغ وكندوزوا وقت كبيره بيناتنا، وقدر اننا تندوزوها اكثر ما كندوزوا مع الدار والعائله ديالنا. بالنسبه للحوايج نجمعوا دابا نمشيو دابا للمصلحه ان شاء الله بالسلامه اجمع الحوايج ديالكم باش تكونوا مستعدين غادي ان شاء الله مباشر. خذوا اللوازم ديال الخدمه ديالكم. العشيه اللي يمشي في العشيه تمشيو دابا من دابا تدخلوا للمصلحه تمشيو اللي تشدوا Quelques heures plus tard, nous retrouvons les hommes de Abdelghani Rennou dans leur lieu d'hébergement à Marrakech. À J-20 de la COP22, l'unité des voyages officiels et de la protection rapprochée doit opérer les ultimes réglages, mais cette fois-ci sur le terrain. البنات بقاو ترتاحوا من واحد الساعه تلاقاو عندنا واحد المهمه في مطار مراكش ارتاحوا شويه وخذوا البوز ديالكم الساعه تلاقاو صافي سي بون. Rizlan et Amal n'en sont pas à leur premier coup d'essai. Elles ont à leur actif plusieurs missions de protection rapprochée, des missions parfois délicates. C'est la raison pour laquelle elles tentent toujours de rassurer leurs proches. Allô maman.
لاباس عليك صحتك لاباس الحمد لله لا الحمد لله كلشي مزيان انا وصلنا الحمد لله بارك الله فيك يلا ادعي معنا الوالده يلا مع السلامه امين امين ماما امين مع السلامه كما كتشوفوا معنا من الاولويات ديال باش يعني كنقوموا بالمهمه ديالنا عنده هذا جهاز التواصل بين الفرقه الامنيه يعني من الاولويات والضروريات هو جهاز التواصل لان هذا باش كنخدموا باش كنتواصلوا مع بعضياتنا غزلان امل السمع امل التجربه 5/5 بكامل الوضوح كذلك كاينين شروط خصنا نلتزموا بها. اول حاجه يعني الهندام ديالنا خصها تكون موحده ما بين الفرقه اللي كتقوم بالمهمه خاصها تكون عندها لباس موحد. كذلك بالنسبه للاحذيه ديالنا خصنا نكونوا مريحين لان ما كنعرفوش المهمه اللي كنقوموا بها شحال كيتطلب ديال الوقت. 30 minutes plus tard, Rizlan, Amal et leurs collègues sont prêts. Direction l'aéroport de Marrakech-Ménara, qui devra accueillir dans les jours à venir des délégations et des personnalités du monde entier. Même si l'heure est toujours aux exercices, la concentration est de rigueur. Devant le salon d'honneur de l'aéroport, dernier briefing avant le démarrage de la simulation. الطاقم الاستعداد ديالنا عندنا واحد المهمه بمطار مراكش مناره. هذه المهمه تجلب شخصيه اكس دونك كوم دابيتود راك عارفين الناس اللي مكلفين لي ديزيني في التريونغل معروفين مسيو عزيز مسيو نبيل مسيو محمد. Abdelkbir Hansala est officier de sécurité depuis une quinzaine d'années. Lui qui a assuré la protection rapprochée de plusieurs personnalités durant leur séjour au Maroc, comme Hillary Clinton ou encore Nicolas Sarkozy, connaît l'importance de ces exercices. D'abord, se familiariser avec les lieux. Ensuite, tester la coordination avec les autres équipes de police. كما شاهدتوا الموكب تيغادر في ظروف عاديه موكب رسمي فيه سيارة الارشاد السياره الرسميه مخفوره بسياره الخفره. تنربطوا اتصال بقاعه المواصلات هي اللي تعكس البرقيه للعناصر المختصه من اجل تامين الممر مباشره اتجاه الاقامه. Au total, plus de 11 000 agents sont mobilisés pour la COP à Marrakech. Agents de la protection rapprochée, brigades motorisées, des mineurs et autres corps d'élite. Ils sont tous au garde à vous et prennent leur mission à cœur, avec pour objectif ultime que tout se passe bien.